کنوں نا۔ یک کہ ما ادا کہ ما باز وش بوتے کہ مزنیں وہدے ما رند ادا آیگا۔ اور دومی چیز کہ ادا کہ اے جاگہ ہے، مئے واسطہ نوکیں جاگہ نہ ایں۔ اے واسطہ نہ کہ سجے ما سنگتاں زانیں، سجے ما آرام زاناں۔ ما ادا چہ اتکگیں چہ ہما اسٹوڈنٹ آرگنائزیشن ءَ کہ ادا واجہ رستم بوتا یا واجہ شفیع بوتا یا واجہ پیر محمد کہ ما مرچی دنیا ءَ موجود نہ ایں۔ تو اے سجیں ادا یک تنظیم کاری یک سلسلے بوتا، ما کسی یک دومی نوکیں مردم یک واسطہ نہ ایں۔ نوں واجہ ادا کہ ما مرچی اتکگیں، ما اتکگیں اسپیشلی پارٹی تنظیم کاری واسطہ۔ تنظیم کاری ہے کہ نیشنل پارٹی، نیشنل پارٹی ہے، شما شر شر زانے کہ نیشنل پارٹی ہے، مئے مرکزی صدر، ریسنٹلی کہ کنونشن کہ بوتا، مرکزی صدر مئے واجہ ڈاکٹر مالک ہیں اور مئے مرکزی سینئر نائب صدر واجہ حاصل بزنجو ہیں اور مرکزی سیکرٹری جنرل طاہر بزنجو، اے بھی مئے یک سنگتانی بلائیں لاٹ ہے۔ تو نیشنل پارٹی توکا ہما مردم ہاں کہ بی ایس او توکا انتہائی یک شریں رولے بوتا۔ چیا کہ بی ایس او کہ ما گپ جنیں، ما گوشیں بی ایس او، ما گوشیں بالکل یک نرسری، ما گوشیں نرسری آودا انچو کہ یک نرسری یک اسکول ہستاں یا ایدگر ہستاں، تو آ یک ہما اکیڈمک یا کہ آپ یک تعلیمی سلسلہ، ما چون ہمیشہ کہ سیاسی حوالے کہ ادا کہ سلسلہ بوگ آیاں، آئی توکا national party, B S O بالکل ہما یک نرسری والا رولے بوتا۔ کہ بی ایس او ءِ یک مزنیں قربانی بوتگاں۔ آ قربانی ءَ باز چوشیں مردم ءِ نام است، اگر ما اسپیشلی واجہ حمید شہید ءِ اگر نام ءَ بگریں کہ ہما ظفاری موومنٹ ءِ یک سپورٹ ءَ کہ آئی ءَ ہما کہ ایکٹ ءَ کتگ ءَ، ہما ایکٹ ءَ واجہ پھانسی بوتگ ءَ۔ تو اے پہ ما نیشنل پارٹی بہ بی یا ایشی گوں ما دگہ تنظیم ءِ نام ءَ مختصراً گران کن دیما رویں، پرچہ کہ بی این وائی ایم بوتا یا ادا پروگریسو یوتھ موومنٹ بوتا یا بی ایس او بوتا۔ تو اے پہ ما یک شریں رولے بوتا۔ یا تو اے پیما کہ ادا تنظیم کاری ءِ نوں ضرورت پرچہ است، یک سوالے مستریں۔ بچار مرچی ما کراچی ءِ اگر صورتحال ءَ بچاریں، کراچی ءِ صورتحال ءَ ما چاریں مختلف جاگہ گینگ وار بوگا آں۔ یا ما باز جاگہ چاریں کہ منشیات عام ہیں۔ یا ما ادا یک چارگیں کہ بلوچانی کہ مسئلہ ہستاں، بلوچانی آواز چست کنوک کس نیست ہیں۔ تو اے پہ ما ادا ضرورت ہستیں کہ ما پارٹی ءَ منظم بکنیں، ما پارٹی سر کہ پلیٹ فارم ءَ کہ کائیں، گڑا ما یک پوزیشن ءَ بیں کہ ما یک جاگہ گپ ءَ دیما ببریں۔ ٹھیک ہے؟ نو ادا چر کہ ادا نو مثلاً کراچی ءِ بارے ءَ بعض مردم بلکہ انچیں ادا گپ جنگ واجہ کراچی ءَ بلوچانی رول چی ہے؟ تو منی وتی خیال ءَ کراچی ءَ نندوکیں بلوچانی یک بلائیں شریں رولے بوتا اور مستقبل ءَ بیت ہم۔ نو بچار یک ایش کہ مرچیگیں کہ دور ہیں، مرچیگیں دور میڈیا ءِ دور ہیں۔ بالکل۔ میڈیا ءِ دور کہ ہست ہیں، آ میڈیا ءِ دور ءَ ما، منی وتی خیال ہیں کہ ہما مردم یک جہد یک جاگہے بوگ ءَ، فرض کن بلوچستان اگر ما والے گپ جنیں، بلوچستان اگر جہدے بوگ ءَ، ہما جہد ءِ سپورٹ ءَ یک اگر نوجوانی ءَ یک پلے کارڈے دست ءَ اور پریس کلب دیما اوشتاتا، منی وتی خیال ہمیش کہ ہما مردم کہ پلے کارڈے دست ءَ اور یک پریس کلب ءِ دیما اوشتاتا، ہما مردمانی حمایت ءَ کہ آئی دست ءَ تپنگ ءَ۔ من وتی خیال ایش کہ ہما مردم ءِ دست ءَ کہ تپنگ ءَ، ہما مردم ءِ دست ءَ پلے کارڈے، منی وتی خیال ہمیش اے دوئیں رول توکا ہچ فرق نہیں۔ اے واسطہ نہ کہ آئی یک بلائیں کنٹریبیوشن ہست کہ ہما مردم ءِ دست ءَ پلے کارڈ ہست کہ آ اوشتاتا، ایجنسیاں دیما اوشتاتا، میڈیا دیما اوشتاتا، اوپنلی اوشتاتا کہ واجہ ما ہما مردم ءِ سپورٹ ءَ اوشتاتگوں کہ آ مردم مرچی دست ءَ تپنگ ءَ یا ہما مردم مرچی جہد کنگ ءَ آیاں۔ تو اے پیما ما اے سرپد ایں کہ بلوچانی یک بلائیں رول ادا بوتا، بلوچ ادا کراچی ءَ ادا مستقبل ءَ رول بوت کن، لیکن رول ہما ٹائم بوت کن کہ ما یک صحیح پلیٹ فارم ءِ سرا بیائیں۔ تو ادا نو کہ ما ادا کہ پرچہ کراچی ءِ کہ ادا معاملہ ہیں، ادا بچار ما ادا چاریں کہ ہر وہدا کہ ووٹ بوتگا، ووٹ پیپلز پارٹی ءَ شتا۔ ما ہر جگہ، دگہ جگہ ما گپ جتگ، ما انو یہ کہ صورتحال کہ پیپلز پارٹی کہ حکومت ہو گئے، ما ہر جگہ برویں کراچی ءَ۔ فرض کن کراچی ءَ تو ڈیفنس ءَ بروئے، کراچی گلشن اقبال ءَ تو بروئے، کراچی گلستان جوہر ءَ بروئے، یا لالو کے آ ایریا ءَ بروئے، ناظم آباد ءَ بروئے، آ اودا ہما ووٹر آں کہ پیپلز پارٹی ووٹر نہ آں، گیشتر یا نہ یا کمتر آں۔ لیکن ہما جاگہ کہ تو آ اودا آ علاقے اگر کمپیئر بکنے، آ اودا چارے کہ سجیں روڈ ہستاں، شریں سہولت ہستاں، بجلی ءِ اور آپ ءِ یا ٹیلیفون ءِ سجیں شرتریں سہولت ہستیں کہ علاقے من اودا نام گے۔ لیکن ہما جاگہ کہ تو چارے بزگی ہیں، ہما جاگہ کہ تو چارے ہچ نیستیں، ہما جاگہ کہ چارے روڈ نیستیں، ہما جاگہ بے روزگاری ایں، ہما جاگہ بزگی ایں، تو ما انچو معلوم انچو بیتگ است ایں، ہمے انچو بھی کہ مخلوق پیپلز پارٹی ووٹر ایں۔ یا ہما علاقہ کہ بلوچ علاقہ ایں، یا لیاری تو برو، تو مردم انچو سرپد بی کہ من لیاری روگا، من بالکل دگہ دنیا ءَ روگا۔ یا ملیر ءَ باز جاگہ کہ تو را ما کہ بلوچ ایریا ایں، تو اودا تو انچو تہنا بلوچ ہم نہ، موشن ہما علاقہ سندھی ہم نشتگاں۔ پرچکہ ہما جاگہ پرشتگیں روڈ شروع بی، ما سرپد ببیں کہ ادا یا تو بلوچ نشتگاں یا سندھی نشتگاں۔ حالانکہ ہما بھٹو ٹائم ءَ چہ بگر یا انو تک اے ووٹر پیپلز پارٹی ءِ بلوچ بوتگاں۔ تو آیا بلوچانی ہچ پیمیں حق جوڑ نہ بی کہ آ مخلوق ءَ برسر روزگار بکنئے، یا ادا بلوچانی حق جوڑ نہ بی کہ آ علاقہ ءَ ترقی بدئے، بلوچانی حق جوڑ نہ بی کہ اودا شریں اسپتال جوڑ بکنئے، بلوچ بزگیں پرچے؟ تو اے پیما منی وتی یک ریکویسٹ ہمے بیتیں، ادے واجکارانی گوما، پدا شمئے توسط ءَ چہ اے علاقہ کہ چپ چاگرداں سجیں مردمانی گوما یک چنے کہ مہربانی بکنے، سجیں بیا یک پلیٹ فارم، ما گوشاں plate form, alternate plate form national party ایں۔ ما باید نیشنل پارٹی ءِ پلیٹ فارم ءَ بیائیں، ما ادا باید مردم آرگنائز بکنیں، نوں ما دیما شت کت کنیں۔ ادا اگر ما نیشنل پارٹی ءَ آرگنائز کت کنیں، ادا ہما مردم کہ ووٹ گتا، آیانی سرا ما شریں پریشر دات کت کنیں، واجہ ما ترا ووٹ داتا تو مئے حق تو ہستا نا۔ جی۔ مئے حق انت تو مئے حق غزہ پرچی بوگے، مارا حق مارا رسگا پرچی نا۔ بالکل۔ اے یک معاملے۔ دومی معاملے ادا کہ انچو واجہ مراد شریں گپے جتا، ادا بچار بی ایس او ءِ سنگتاں۔ ما گوشیں ادا کہ پرچکہ ما، ادا کہ ما رول بوتا بی ایس او ءِ، کہ ما مردمانی نام کہ ما جسٹیفکیٹ پہ دیں، پرچکہ ادا بی ایس او بوتا، پرچکہ ادا واجہ رستم بوتا، یا ادا واجہ پیر محمد بوتا، یا شفیع بوتا، دگہ سنگت ادا بوتگاں، چہ خاصا واجہ مراد بوتا، اے دگہ واجہ حنیف، اے دگہ سنگت نشتگاں۔ تو ظاہر ہے آ بی ایس او ءِ یک انچیں رول ءِ وجہ ءَ آ مردم شر ہاں، دیما شتگیں۔ دیما شتگیں۔ اگر ہما فکر، ہما آئیڈیالوجی، ہما راہ اگر زی بی ایس او پیش مہ بوتیں یا بی ایس او اگر مہ داتیں، مے بی مرچی ہما سنگت کہ میں کہ گپ جنگ ءَ، آ سنگت پہ گپ جنگ ءِ پوزیشن ءَ۔ لیکن بی ایس او یک بڑا رول بوتگ۔ ہمے پیما کہ ما ہر جگہ رویں، ما وتی مردماں کہ ہما مردم کہ اسٹوڈنٹ نہ ایں، آیاں ما نیشنل پارٹی پلیٹ فارم سرا بیاریں، یا ہما مردم کہ اسٹوڈنٹ ایں، آئی ءَ ما باید بی ایس او ءِ پجار چین بکنیں تاکہ بی ایس او ءِ پجار ممبر بی، تاکہ شر رول بیتیں۔ بچار کہ اگر اسٹوڈنٹ، بچار اسٹوڈنٹ بہ بی یا نوجوان بہ بی، آئی اگر ما ذہنی حوالہ ءَ ما اگر آئی ءَ بچاریں، بچار آئی ءِ دماغ ہمے پیمیں کہ یک نوجوانے کہ 18، 20 سال ءِ بی تو آئی ءِ فکری حوالہ ءَ تو انچو سرپد بو کہ اسپیتیں کاغذ ءَ، جسٹ ایک من دیما کہ رجسٹر ءَ اسپیتیں کاغذ ءَ، آ کاغذ ءَ۔ لیکن آ ہما سوسائٹی توکا بیتیں، آ ہر چیزے کہ چپ چاگرد ءَ بیتیں، ہما چپ چاگرد ءِ سجیں چیز آئی ءِ ہما چپ چاگرد ءِ وجہ ءَ آئی ءِ یک رول ہما سوسائٹی توکا جوڑ بوان بی۔ اگر پرچہ کہ نوجوان ایں، ما باز برا انچو چون کناں، مردم گوشاں کہ سوسائٹی اثر نہ کن، سوسائٹی انچو اثر کن، سوسائٹی اثر ہی سوسائٹی کن، دگہ کئے کن۔ یک ہما فارسی ءِ یک مثالے ہست ایں۔ آ گوشی کہ ما ترا نہ گوشاں تو کئے، تو منا مگوش کہ تو کئے۔ کہ واجہ تو کئے، ما نہ ترا جست کناں، نہ تئی خاندان بارے جست کناں، نہ تئی چون۔ تو منا سر بگو تئی سنگت کئے؟ جی۔ تو گوشے منی سنگت کئے پلانی آ، تو گوشے منی سوسائٹی پلانی آ، ما وت زاناں تو کئے۔ من ہما کہ سوسائٹی، شریں سوسائٹی، شریں سنگت، ما زاناں تو شریں فکرے بی، اگر شریں سوسائٹی نہیں تو ما زاناں کہ تو چی ئے۔ ٹھیک ہے؟ نو اے پیما ما باید اے نوجواناں یک بیاریں بی ایس او پلیٹ فارم سرا، پدا آیانی یک تربیت یک سلسلے بہ بی۔ بچار تنظیم کاری واسطہ ضرورت ہے کہ یک تربیت یک سلسلے بہ بیتیں۔ بچار ادا کہ ما سو پڑھ ما اگر مرچی ادا کہ ما گوشیں کہ ما انگت ما پولیٹیکل ورکر ما دگہ چی ایں۔ بالکل۔ ما اے کوشش کنیں کہ ما مزید بسکیں، ما اے کوشش کنیں کہ ما ہر چیز زانیں، ما دگہ ہما چیزیں سنگتاں تک ما سر بکنیں۔ ادا ہما کہ علم ءِ کہ گپ ایں، علم ءَ یک مردمے ہمینچو علم بہ بی کہ علم ءَ مردمے چونے کہ سجے انچو بلائیں عالمے آ پیم بہ بیتیں۔ نو اے پیما چونے کہ مردم ہر وہدا مسلسل یک سکگ ءِ توک ایں۔ دومی بچار ما ادا کہ معاملہ انو، ادا انو کراچی ءَ ما یک گپ جاں، اچھا کراچی ءِ معاملہ کو دومی ما یک چون کراچی ءَ یک تعلیمی یک سلسلہ نیست ایں۔ ما ہر جاگہ رویں، ادا پرچکا نوجوان نشتگاں کہ ایشانی عمر کالج ءِ عمر ایں، بلے آ بزاں گوشن کہ ما فیکٹری ءَ کار کنگا ایں۔ جی۔ تو اے واسطہ فیکٹری ءَ کار کنگ ءَ یک دو وجہ باں۔ یکے بوت کہ ہما فائنینشلی فیملی انچو بی کہ باز برا چہ فیملی توکا سپورٹ ءِ ضرورت بیت کہ آ بس کار بکن، فیملی فیڈ بکن۔ یا دومی چیز ایش کہ باز برا اے ہم اے یک مسئلہ وتی جاگہ ہے۔ لیکن دومی چون ادا ایش یک کہ من چو کہ ہما بلوچانی چون تعلیمی ہما چون ہما نیست، ہما پہ ما یک فیسلٹیز، لیکن آئی باوجود ما گوشیں کہ ادا ما چون ما گوشیں کہ یک پتے، پت مسلسل کوشش کن کہ لوگ ءِ کہ سربراہ ایں کہ ما وتی چکاں برودیناں، ایشاں دیما بیاروں۔ یا منی چون ہمیش کہ پت اگر ہما چک ءِ واسطہ، آئی گوشی من چک ءِ واسطہ جائیداد جوڑ کنوں، من ادا بلڈنگ جوڑ کنگی، من زمین گرگی، پلانا گرگی، پلانا، منی وتی آئیڈیا بالکل دگہ پیمیں۔ ما گوشیں یک پتے ذمہ داری بیتیں کہ ہما لوگ توکا چاہے جنکے بی یا بچکے بی، آئی ءَ کم از کم ماسٹر لیول تک تعلیم کم از کم بداں۔ آئی ءَ کم از کم ایم اے یا انجینئرنگ بی، ہرچ پروفیشن بی یا ہرچ ہما فیلڈ بی، آ پت ءِ ذمہ داری بیتیں، آ چاہے لوگ توکا جنکے بی بی، بچکے بی بی، آئی ءَ تک اے جاگہ تو آئی ءَ تعلیم بداں، گڑا پت ءِ ذمہ داری اٹھتا۔ انچو گوشن کہ تعلیم بارے کہ تعلیم بی آئی کس پگت نہ کن، دگہ چیزے دزگ ہم بیتے، لیکن دزگ نہ بیتے۔ تو اے پہ ہما پت ءِ ذمہ داری بی، ہما فیملی ءِ کہ وتی چکاں ایجوکیشن ءَ بچار۔ ما دومی یک چون ما ادا بچار، بچار ما یونیورسٹی توکا ادا برویں۔ من کہ کراچی یونیورسٹی اگر ما سنگت وزٹ بکناں، آئی توکا مکران مردم شمارا گیشتر گندگا کائیں کہ سجیں کراچی یک جگہ بکنے مکران مردم گیشتر۔ بچار ادا بلوچانی آبادی ہما رف اسٹیمیٹ ہیں، آ تقریباً 25 لکھ بلوچ ہیں۔ یک جاگہ نشتگا کہ بلائیں علاقہ ایریا نے۔ نو مکران اگر تو آودا شروع بکنے، ایران آ بارڈر دا کہ پنجگور تو بیائے، آودا چون بکنے چنچو فاصلہ ہیں۔ لیکن آودا آبادی انتہائی کم ہے، لیکن تعلیمی ادارہ توکا مردم زیادہ ہیں، پرچے؟ یا تو ایشیں کہ آیانی شعوری زیادہ ہیں، یا بر ادا چون ایشیں کہ مردم کہ شہر توکا نشتا، بایدیں شہری ماحول توکا بی بی، بایدیں ما وتی گونڈوں وانینگا راہ بدیں۔ اے دا معاملے کہ ایجوکیشن ہم انتہائی سک زور دئیگی ہیں۔ نو دومی بچار ادا کہ ما بلوچستان ءِ سچویشن ءِ کرا گپ جنیں۔ بچار بلوچستان ءِ سچویشن ہمے پیم ایں کہ ما انچو گوشیں کہ ما انتہائی کریٹیکل سچویشن توکا ایں۔ ما بلوچستان ءِ سچویشن ہمشیں تو انچو لگی جنگی حالت توکا ایں۔ کہ ما بلوچستان توکا ہمر رو لاش آئیگا انگت تک۔ لاش کئے آں؟ ما گوشیں ہما مردم لاش آئیگا انتہائی سنسیئر نوجوانے بی۔ پدا آ نوجوان، من اے ہم گوشاں کہ الٹریٹ یا جاہل نوجوان ہم نہ بی۔ آ انتہائی پڑھا لکھا نوجوان۔ بس ادا باز انچیں سنگت چست کنت کہ I T, چین، I T university آنی سنگت بوتگاں، یا شریں پروفیشنل کالج آنی سنگت بوتگاں، یا ادا یونیورسٹی آنی مردم بوتگاں، لیکن آیانی لاش مرچی ادا آیگا آں۔ تو ادا لاشانی انو کہ فگر ہے، تقریباً 300 لاش اتکا۔ اے لاش انگت تک بند بوگ، انگت تک آیگا آں۔ تو اے انتہائی کنڈمیبل ہے کہ گورنمنٹ مئے نوجواناں چست کنگا، انچو چست کنگا، انچو جنگا کہ اسے خبر نہیں۔ چست کنگ با لوگا کایاں چست نہ بوگا۔ کسے بسا روگا، انچو گار بی بلکل اغوا نما یک گرفتاری سلسلے بوگا۔ بے تو یک مردمے گلٹی ہیں۔ ما اگر یک خلاف ورزی ما کنگا ہوں، ما اگر یک چیزے کنگا، باید منا یک حق واسطہ ہیں کہ کورٹ منا جست و بکن۔ ما باید کورٹ وارگ ببوں۔ وجہ ٹھیک منا گرفتار بکن، تئی سرا اے چارجز ہوں۔ تو منا پدا موقع دیگ بی، من صفائی پیش کنوں۔ ادا بالکل اغوا نما گرفتاری ہوا ہے، مردم پدا لاش آئیگا ہیں۔ تو انتہائی نو زی تک تو ہمیں بوتا کہ گورنمنٹ ہے کہ ہما دست بوتگاں، مئے ہما گٹا تک سر بوتگاں کہ مئے لاش 300 لاش بلوچستان ءَ اتکا۔ آئی ءَ گوما اور ریسنٹلی ایک واقعہ بوتا کہ ریسنٹلی واقعہ اے بوتا کہ مئے واجہ برآمد بگٹی گوار اور آ واجہ برآمد بگٹی گوارزا کہ جنکے بوتا، بلکہ 13 سال جنکے بوتا۔ یا ہمیں پہ ما کہ مئے آ واجہ ڈومکی ءِ لوگی بوتا، مئے واجہ ڈومکی ءِ چوک بوتا۔ اے مزن مئے ہمیں کہ اسٹیبلشمنٹ ءِ مرچی کہ ہما مئے عزت تک مئے دست سر بوتا۔ مزن ادا کہ جنین والا واقعہ ہیں، یہ سوسائٹی ءَ ہچ پیم ایکسپٹیبل نہ اِنت۔ بلوچ ءَ تو ہرچ چین بکنے، چین دگہ اگر نقصان بکنے، ہما جاگہ کہ مسئلہ عزت ہے کہ گڑا ہچ پش نہ کپی۔ عزت ہے گڑا ہر چیز قربان ہے نا گڑا۔ ادا مزن ہے کہ ہما اسٹیبلشمنٹ ہے، آ اے جاگہ تک ادا سر ہے کہ آ اودا ای پہ میں ایک واقعہ پدا دومی ما چین بکنے کہ یکی وہ اسٹیبلشمنٹ کہ آئی دیما شاید جنین عزت نیست ہے۔ لیکن ما وتی سوسائٹی بچاریں ہما ٹائم کہ ایک جنین ڈاکٹر ہے کہ آ تئی بلوچے ہم نیا، سوئی توکا کہ آئی ءَ واقعہ بیتے، ہما یکیں واقعہ پشتا صدانی حساب ءَ بلوچاں وتی جان داتا۔ دشمنی چالو۔ کہ بھئی یک جنیں آدمے، یک ڈاکٹرے کہ آئی وتی عزت ہست، ضروری کہ بلوچ زبان ہے، لیکن آئی یک بلوچ علاقہ کہ ہر وہدا کہ آئی گوں واقعہ بیتے، آئی واسطہ واجہ اکبر بگٹی ءَ دگہ مخلوق ءَ یک اچھا خاصا اسٹینڈ زرتا۔ ہما کیس توکا فوجی بوتا، دگہ کس نہ بوتا۔ فوجی بوتگا، مردم زانتگاں کہ واجہ تئی فوجی ءَ غلطیں کارے کتا، مئے سرزمین سرا اے بے عزتی والا واقعہ کتا، ایشاں باید کورٹ دیما کہ ایشاں سزا بہ بیت۔ مشرف ءَ کہ ڈنڈا ءَ گونا کہ منی فوجی پاک صاف آں۔ تئی فوجی پاک صاف بوتے نا، مرچی ملک حالت اے نہ بوتگ اتاں۔ تو نوں ہمے واجہ مشرف زی چہ سجیں مخلوق تھریٹ کو کہ نہ ما ادا بے نظیر ءَ کلاں، نہ ما ادا نواز شریف ءَ کلاں، نہ ما دگہ پولیٹیکل مخلوق ءَ ادا پاکستان ءَ کلاں۔ لیکن سوال ادا ایش کہ نوں تو وت سرزمین ءَ بیا نا ادا۔ مزن یک ہمے بھی میں سچویشن ہے کہ مرچی گورنمنٹ ہے، ٹھیک ہے، گورنمنٹ مزنیں برائی یعنی گما چوئے ڈیموکریٹک، لیکن ما ادا گوشیں کہ یک ڈیموکریٹک چوئے بھی بھی، یک گورنمنٹ بھی بھی، آ است مارشل لاء چہ 100 گنا شرتر، ہمینچو کرپشن ءِ باوجود آ 100 گنا شرتر ہے۔ مرچی ہما کہ زیدہ ڈکٹیٹر ہوتا، مرچی دا جمہوریت تو ہما ڈکٹیٹر تو بیا، ڈکٹیٹر مرچی آئی کہ پوزیشن نے ادا نے۔ تو مرچی اودا نہ آئے گئے۔ تو اے پہ وجہ ادا یک بلوچستان یک سچویشن ہے۔ دومی حوالے ما سنگتن دیما چونکہ ادا باز بر سرمچار گپ کو، سرمچار ہے، سرمچار، سرمچار۔ واجہ ادا نیشنل پارٹی ہے کہ ما کنونشن تو سنگتاں گپ جتا۔ ما گوشتا ہمے کہ نیشنل پارٹی ہے تو اودا کہ ہما کنونشن تو کہ سنگت نشتگ تھا، سجینانی ہما سوریں کلاہ کہ نیشنل پارٹی ہے، ہما کلاہ ہے۔ سنگتاں اودا گوشتا کہ واجہ اے کہ میں کنونشن نشتہ بند اجلاس تو کہ نشتگاں، اے کیا؟ اے ہما مردماں کہ زی بی ایس او بوتگاں، اے ہما مردماں، سجیں ہما مردماں کہ سجیں آزادی والا بوتگاں۔ انچو کسے کہ مردم نہ بوتگ کہ آزادی والا نہ بوتگ۔ صحیح۔ لیکن مرچی سچویشن چینج ہیں۔ بچار انقلاب واسطہ لاتے چیزیں ضرورت ہیں۔ انقلاب واسطہ ضرورت ہیں کہ یک انقلابی پارٹی بھی بھی، انقلاب واسطہ ضرورت ہیں کہ آئی ایک آئیڈیالوجی بھی بھی، انقلاب واسطہ ضرورت ہے کہ انقلابی آلت بہ بنتے ہیں۔ اور آئیے توکا یہ ہم ضرورت ہے کہ آئیے توکا کہ ہما کہ انقلابی پارٹی بہ بوں، ما ادا اوپنلی ادا گوشیں کہ واجہ ہما مردم کہ سردار ہے، ہما مردم کہ نواب ہے، ہما مردم کہ جاگیردار ہے، ہما مردم کہ سرمایہ دار ہے، ایز اے کلاس آئیے رول یہ نہیں کہ آ انقلاب بیاریتے ہیں۔ آ اگر وتی رول ءَ چینج بکن۔ جی۔ آ گوشی من نہ سرداری ءِ کار ہے، من نہ نوابی ءِ کار ہے، نہ من سرمایہ داری ءِ کار ہے، نہ جاگیرداری ءِ کار ہے، ما ہستیں عام مردم، ما عام مردم واسطے جہد کنوں۔ آ گڑا آئی کلاس ءِ رول بدل بیتے ہیں۔ لیکن جب تک ہما نواب سردار آئی رول اگر ایز اے کلاس بیتے ہیں، آ ہچبر پازیٹیو مردم نہ بیتی۔ بلوچستان موومنٹ ٹوٹل، ٹوٹل دیم ہے۔ موومنٹ رو، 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 آخر بٹرے بھی۔ بٹرے کئے کاں؟ عام مردم نہ کاں۔ آئی توکا نہ ماہیگیر بٹرے کاں، نہ محنت کش بٹرے کاں۔ یہ آ نہ کن، ہما مردم کہ آئی ہما کلاس ہیں۔ بچار دومی حوالے، کلاس حوالے بالکل ایک چیزیں کلیئر ادا بھی بیتے ہیں کہ ہر مردم، ہرچ پارٹی بھی بھی، آ وتی کلاس ہے کہ ہم انٹرسٹ بے خیال مکن۔ ہر مردم ہرچ پارٹی توکا بہ بی، آ وتی ہما طبقاتی آئی مفاد ہیں، آئی بے خیال مکن۔ ہر وہدا یک مردمے اگر طبقاتی مفاد بے خیال کو، گڑا آ وتی راہ گار کنتے۔ بشے ما ایشی مختصر مثال بزوریں۔ فرض کا نیشنل پارٹی ہے۔ نیشنل پارٹی توکا ما یک عام بزگیں مردم، یک عام مردمے حوالے من کہ اودا کار کنگا، ظاہر ہے منی انٹرسٹ وتی کلاس حوالے بیتے ہیں۔ ہما نیشنل پارٹی توکا اگر محنت کش کہ ہستیں، آئی انٹرسٹ محنت کش ہما طبقہ واسطہ بیتے ہیں۔ اور آئی توکا نیشنل پارٹی توکا اگر سردار نواب ہے، آئی انٹرسٹ وتی سردار نواب طبقہ کو بیتے ہیں۔ لیکن چونکہ نیشنل پارٹی یک ملٹی کلاس پارٹی ہے، چونکہ نیشنل پارٹی یک ملٹی نیشن پارٹی ہے، اے پیما آ پارٹی توکا اے مردم سجن گنجائش ہستیں۔ جی۔ چہ کہ ما جہد کنگا ایں انو ایک ڈیموکریٹک چین واسطہ۔ تو ای معاملہ اور ما ہما کہ سرمچار والا کہ گپ جنگا تو ما ادا چون کہ انو کہ چین کہ نوک بچار ما آئیڈیالوجی چون کہ تو آئیڈیالوجی جندا ما چون کنے کہ ما گوشیں کہ تو، تئی آئیڈیالوجی چی؟ تئی آئیڈیالوجی آیا محنت کش مردم واسطہ ہے؟ تئی آئیڈیالوجی ادا ماہیگیرانی واسطہ ہے، ادا اسٹوڈنٹ واسطہ ہے، محنت کش مخلوق واسطہ ہے یا نا؟ تئی ہمیں آئیڈیالوجی سردار نواب واسطہ ہے۔ تئی آئیڈیالوجی ہما مردم کہ ایکسپلائٹ کنگے، ہما مردم کہ لٹ پل کنگے یا ہمائی واسطہ ہے۔ تو گوشے کہ نا، منی آئیڈیالوجی، منی چون ہمشے کہ ہما مخلوق محنت کش مخلوق ہے، ہما مخلوق سر کہ ظلم بوگے۔ یا ہما مخلوق بالکل لگت مال ہیں، منی آئی واسطے گڑا تو رول ء چین بکنتے۔ ما یک لینن ء یک کوٹیشن ء ما جس ادا کوٹ کنوں کہ لینن ء چون ہمشہ کہ ادا کہ ای کہ ہما ڈیولپڈ کنٹریز ہم آئی ء گوشتہ کہ ہر وہدا کہ یک موومنٹ بھی آئی ء موومنٹ توکا ظاہر ہے آئی ء اے ہمے چیز کتگ کہ اگر ہما موومنٹ ء کہ یک ملک ء بوگ ء اور آ موومنٹ ء سراؤنڈنگ ء چپ چاگرد ء آ انچیں گورنمنٹ آں یا انچیں حکومت آں کہ آ اے موومنٹ ء سپورٹ ء حکومت آں، حمایت ء گورنمنٹ آں، گڑا آئی ء گوشتگ کہ گڑا ہما حکمران آں اگر وتی جلد، وتی گیز پوست اگر عزیز ہیں، گڑا والنٹری سرنڈر کناں۔ تو اے زانتا کہ یا تو گڑا جنگ بنا ہما مردم کہ والنٹری سرنڈر۔ تو ہمے پیما کہ آ واجہ کہ چون اید ادا گوشتگا کہ ادا سامراج وجود آئیگا چہ رند، کہ سامراج وجود آئیگا چہ رند، آئی گوشتگ اے پیمیں موومنٹ کہ ادا کہ بوگ ہے، ہمے محنت کش مخلوق واسطہ یا لگت مالیں ہما قومانی واسطہ، آئی واسطہ ضرورت ہے کہ آئی یک ملک سپورٹ بکن۔ جب تک آئی یک ملک سپورٹ بکن، ہما ملک آئیڈیالوجیکل ملک مہ بیتے ہیں، آ موومنٹ جنگ بیتے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو اے پیما وجہ کہ ادا کہ چین موومنٹ ادا ہر مردم لوٹی، ہر مردم آزادی لوٹی۔ پر نیشنل پارٹی، ما گوشیں ما یک ڈیموکریٹک پارٹی ہیں۔ بعض مرد جگہ مردم گوشیں پارلیمنٹ پارٹی، ما گوشیں پارلیمنٹ پارٹی نہیں۔ مارا جسٹ تانا الیکشن کو کار نہیں، تانا الیکشن۔ ما گوشیں پارلیمنٹ ہستے، یک کم ڈیموکریٹک ہے، ہم جہد کرنے، پارلیمنٹ از اے پارٹ آف ہما ڈیموکریسی۔ ما ہمیں گوشیں کہ پارلیمنٹ یک حصہ ہی ہما جمہوریت ہے۔ آ رولا ما ڈینائی نہ کریں۔ ما گوشیں کہ ما پارٹی کہ اسے ما ادا کہ اسے ما جہد ما آل مینز ہما سجیں طریقے ما ادا چین بکنیں۔ ما ادا لوٹیں کہ وجہ قومی آزادی ادا برسی۔ ما ادا گوشیں کہ مارا ادا سیاسی آزادی مارا ادا برسیتے۔ ما ادا گوشیں مارا معاشی آزادی برسیتے۔ ما ادا گوشیں کہ مئے کہ ہما کہ ادا مئے وحدت ہیں، آ ٹوٹل مئے دست ء بہ بیتیں۔ ما ادا گوشیں کہ ہما کہ مئے وسائل آں، آئی خود مختار عوام بہ بیتیں۔ اے اسے نیشنل پارٹی ء جہد ہیں کہ ما ادا ما گوشیں کہ اے سجیں چیزیں واسطہ کہ ما جہد ہیں، تو اے پیما کہ ہما مردم اگر سرمچار ء ترا گوشگ آیاں، ما ادا گوشیں نیشنل پارٹی سرمچارانی اگینسٹ نہ ہیں۔ ہما مردماں کہ یک شر اگر فکر بہ بی، آ بزاں کہ نیشنل پارٹی یعنی سنگت ہیں۔ تو ادا نو چون ایشے کہ یک سلسلہ انچو شروع بوتا کہ ہر جگہ کہ ادا کہ یک سلسلہ بوگے بلوچستان توکا، ادا چو لگی کہ ما داس و نیشنل پارٹی دو دتا۔ ادا چو لگے کہ ادا کہ ما چون پارلیمنٹ گپ ہیں یا جمہوریت دومی والے گپ ہیں۔ ادا نا بی این پی عوامی کسی نہ گوشتے کہ بی این پی عوامی تو چی کنگا ہے؟ صحیح۔ کس ہچ نہ گوشتے۔ نہ ادا مسلم لیگ، اے بی سی ڈی، اے چی بگن زیڈ تک ہمینچو مسلم لیگ ہاں، نواز ہیں، قائد اعظم ہیں، وغیرہ، وغیرہ، وغیرہ۔ آیاں ادا کس اش گوشگا نہیں۔ یا آ ادا، یا ادا پیپلز پارٹی ہے، یا دگہ ملا ہیں، یا ریئیکشنری فورسز ہیں، آیاں بارے کس اش نہ گوشی۔ یہ نیشنل پارٹی سرا پرچی۔ نیشنل پارٹی کے یہ ہما کہ ایکسپلائٹیشن بوگ ء کہ ہما زیادتی بوگ ء، ہما زیادتی خلاف کہ جہد کنگ ء، تو نیشنل پارٹی مضبوط بکنے۔ آ نیشنل پارٹی گوما سنگتی بکنے، لیکن نیشنل پارٹی گوما سنگتی بجائے یک سلسلہ انچو بوگ ء کہ نیشنل پارٹی تپرے گونے، لٹے گونے، نیشنل پارٹی والے سرا بہ پروشے، پرچے بھی۔ تو یہ پیما ادا ضرورت ہے کہ یونٹی ضرورت ہے۔ ادا یونٹی ایش انت کہ ادا کہ ہما کہ ما ادا چونکہ بلوچستان توکا یا ادا ما گوشیں سجیں پروگریسو فورسز یا ادا ہما کہ سجیں قوم پرست پارٹیز یا ہما سجیں کہ ادا یک روشن فکر پارٹی، آ باید یک پلیٹ فارم سرا بیانتے۔ جب تک ما سجیں یک صحیح پلیٹ فارم ءَ نیائیں، ما اے بزانیں کہ ما کہ ہما کہ مقابلہ یک انچیں شومیں اسٹیبلشمنٹ ءِ گوما بوگ ءَ انت کہ 48 ءَ چہ بگر مرچی تک اے رول نیگیٹو، نیگیٹو، نیگیٹو انت۔ آئی رول ہچبر پازیٹیو نہ بوتگ۔ تو آ اسٹیبلشمنٹ ءِ گوما مقابلہ ءِ واسطہ اے ضرورت انت، مارا یونٹی ضرورت انت۔ دومی حوالے ءَ ادا ہما سو موٹو، سو موٹو اے ہست انت کہ ما ہما گپ سر پدا کائیں بلوچستان ءِ معاملے ءَ گونڈیں ٹچز کنیں دیں کہ یک کسی آودا اسلام آباد یا پنجاب ءَ کسی لاپ ہم درد کن، واجہ افتخار چوہدری فوراً سو موٹو ءِ دومی روچ اودا سلسلہ چلگیں، سپریم کورٹ ءِ سلسلہ چلگیں۔ لیکن بلوچستان توکا 300 لاش کہتے ہیں، آنکا تک ہما پیم کہ رول بی بی سپریم کورٹ ءِ رول ہما پیم نہ۔ ادا چوین ہمشیں کہ یک سلسلہ شروع بوتا، اودا چوین پرائم منسٹر کہ ملک ءِ وزیر اعظم کہ 18 کروڑ ہے، مننے نہ مننے چوین الگ گپے، لیکن 18 کروڑ ءِ منتخب وزیر اعظم ہے کہ ظاہر ہے مخلوق ءَ ووٹ داتا، مردماں ادا قومی اسمبلی کے مخلوق الیکٹ کتگا، ہما قومی اسمبلی ہما الیکٹڈ ایم این اے، آ مردم پرائم منسٹر کتا۔ لیکن آئی ءَ سپریم کورٹ ءَ یک برے لوٹائینتا، پدا لوٹائینتا، اپوزیشن مانگا رہوں۔ لیکن ہما مردم کہ ادا کہ مئے مخلوق ءَ چست کنگ ءَ، ہما ایجنسیز آں، آیاں پرچہ سو موٹو ایکشن نہ بی، پرچہ یک سلسلہ ایکشن نہ بی، تو بیا اوپن بکن ہما معاملہ ءَ کہ واجہ ادا کہ ہما رول ہیں، ادا ہما ایجنسیانی رول باید سیاسی رول ہم بیت ہیں۔ اگر آیانی ڈیفنس ءِ رول ہے، آ تو وتی سلسلہ بیت ہیں، لیکن آیانی رول ہمے پیم ہے کہ ادا سیاسی پارٹیانی خلاف ایک سلسلہ یک مخلوق چوین بکن تو ہمائی تو کہ ذمہ دار ہے، باید سپریم کورٹ لوٹانی کہ تاکہ ادا کہ ہما ڈیموکریٹک گورنمنٹ، مرچی تک ڈیموکریٹک گورنمنٹ ہما پہ مضبوط نہ ہے۔ پرچہ انڈیا ہے، انڈیا ءِ فوج سوچتی نہ کہ میں ہچبر گورنمنٹ میں ٹیک اوور بکنوں۔ لیکن ادا گونڈ کے معاملے بھی فوجی وتی بوٹے پالش کنگا ہے کہ ما روگا ہیں۔ تو نو ادا ایک وجہ یہ سجیں سچویشن ہے۔ یہ سچویشن کو نو میں گپ مختصر کنے۔ میں ایک ریکویسٹ ہمیں بیتیں کہ انچو کہ کوانے ایک رول ہے سنگتانی ہوتا، آ رول باید ما پدا ری ایکٹیویٹ بکنے۔ سنگت سجیں پلیٹ فارم سرا بیائیں، نیشنل پارٹی یا بی ایس او نوجوان کہ ہستاں B S O plate form سرا، اے ما باید تنظیم کاری نیمگا گرو ہیں۔ ادا یونٹانی فارمیشن کہ ہستاں، ما یونٹانی تنظیم کاری تیزی کو ما کوشش کنگا، مئے کوشش ہمش ہیں کہ ما اے چوین مارچ آخر تک ملری ڈسٹرکٹ الیکشن ہم بکنیں۔ صحیح۔ تو سنگت اگر ایکٹیو ہاں، ادا اے پلیٹ فارم سر کہ کایاں، ایکٹیویٹیز کما تنظیم کاری کنیں۔ دومی حوالے بچار کہ سنگت اگر سر اے سوچ جنا کہ واجہ ما ادا نشتگیں، ما ہچ پیم ایکٹیویٹیز نہ کنگا ہیں۔ مئے آ واجہ اودا مارا دو سینیٹر ہستیں، آ سینیٹر سجے معاملے آں باخبر باں، معاملے چست کناں، تو گڑا منی خیال ءَ غلط فہمی ہے۔ ما سینیٹر صاحباں یا باندا دگہ الیکشن با مردم رندے اے گپے۔ ما اگر یک کوآرڈینیٹ بکنیں کہ ادے ہما کہ جہل لیڈرشپ ہے، برز لیڈرشپ ءِ کوآرڈینیشن بہ بیت، گڑا اسے پرابلم سر بن جاگہ۔ صحیح۔ انچو کہ ادا یک ادے افسوسناک واقعہ بوتگ ملیر ءَ، پنچ مردم، دو مردم، یک، سے مردم یک جگہ جنگ بوتا، دو مردم یک جگہ جنگ بوتا۔ تو ہما روچا مئے واجہ حاصل بزنجو ہمدا یا پدا دگہ واجہ حبیب زیگا ملیر ءَ اشاں سنگتاں کوشش کو۔ پدا ما شتیں باقاعدہ ہمودا فاتحہ ماتحہ نے آودا شتیں۔ تو دوئیں جاگہاں۔ حالانکہ آودا کس نیشنل پارٹی ءَ نہ، لیکن چہ کہ بلوچاں علاقہ مقصد تھا نا، بلوچ۔ آودا نو ایشو نشان پدا واجہ حاصل بزنجو کہ من مسئلہ ما زوریں آودا سینیٹ ءَ۔ بہر ادا کراچی تو کہ بلوچان کو ایک معاملہ ادا ہست مسئلہ۔ یک کسی کہ ایم کیو ایم ءِ بیا، ما ادا گوشیں کہ نیشنل، ادا کہ بلوچ ہستیں، بلوچ و بزگ ہچ جگہ کسی نہ مقابلے، نہ بلوچ، نہ کسی گوما دشمن، ہچ نہ، بلوچ پرچی جنگا ہیں۔ بس ہچ پیمیں ٹسل ادا بلوچانی ایم کیو ایم گوما نہ۔ اگر ایم کیو ایم معاملہ اگر پیپلز پارٹی گوما ہستیں، آئی تو عام بلوچ پرچے چین بوگا۔ گڑا آیانی گوما ہر کسی گوما معاملہ سے ہمائی کو بھی تو عام بلوچ تعلق نہیں۔ عام بلوچ و پیپلز پارٹی نہیں۔ نہیں، عام بلوچ پیپلز پارٹی ہم نہیں۔ لیکن آئی چین بوگا۔ یک سنگت یک شر چین اندر کہ انڈیا ہے۔ انڈیا کہ ما گینگز، انڈیا گینگز ہستاں۔ انڈیا کہ گینگ آں، آ اودا کہ گینگان درمیان ایک ٹکراؤ ہوئی بھی، آ گینگے دومی گینگے مردم آ جاں۔ آزاں وجہ گینگے فلانا فلانا ہے، آزاں فلانا فلانا ہے۔ لیکن انڈیا ءَ گینگانی کہ جنگ کہ بھی، آ اودا عام مردم جنگ نہ بھی۔ ادا کہ اگر ایک معاملے ایسے گینگز اگر مڑگ آیاں، اگر ایم کیو ایم گینگاں یا اگر پیپلز پارٹی گینگاں، آئیے تو عام بلوچ ہے بس، نہ تا نہ موشن بلوچ ہے، نہ عام مہاجر بھی، بھی آئیے کس مرچی ہے۔ آ مہاجر ہم قصور نہ بزگے نا۔ نہ آئی قصور ہے، نہ عام بلوچ قصور ہے۔ باید گینگانی وارانی خلاف نہیں، ما خلاف ہے کہ یہ پہ گینگز کے جوڑا اور پدا ایک عام مردم متاثر ہو گئے۔ دومی، جو ادا ایشن کہ دفتر ما نیشنل پارٹی جو وجہ حنیف ہے گپ جا، ما گوشی کہ میں نیشنل پارٹی کہ تو گوما ہر ہما مردم میں پروگرام کو متفق ہیں، نیشنل پارٹی میں، نیشنل پارٹی اگر پلیٹ فارم ہمارا لوٹی، آ ویلکم۔ ما ادا یہ نہ گوشیں کہ واجہ کسے سیاہ نے، کسے اسپیت نے، کسے بلوچی گپ جاں، کسے اردو گپ جاں یا سندھی گپ جاں، یہ ما گوشیں نا۔ ما گوشیں ہر ہما مردم کہ نیشنل پارٹی کو پروگرام کو متفق ہیں، ما یہ خوش آمدید کنیں، آ میں بیت ہیں، آ میں دست بازو بھی، میں ہمکاری بکاں، تاکہ ما ہما جہد کے میں سے، آ جہد میں یک شریں حوالے، یک شریں رزلٹ کے بیت ہیں۔ یہ میں واجہ نے گوشدار کے باز مہربانی۔ اور دومی، گوما اور سنگتاں کہ انو ادا کہ ما وتی الیکشن ہم کتاں، ما مبارکباد دیں ادا واجہ مشتاق ءَ کہ آ واجہ یونٹ سیکرٹری بوتا، دگہ مئے واجہ غلام اکبر کا ڈپٹی یونٹ سیکرٹری ہیں، اور مشاورتی کمیٹی ءِ پنچ مردم ہیں کہ واجہ مراد ہیں، یکے واجہ حنیف ہیں، یکے واجہ واحد ہیں، دگہ واجہ نور خان ہیں اور واجہ عارف ہیں۔ یہ سجنا مبارکباد، مارا امید ہم ہست ہیں کہ یہ وتی ہما تنظیمی ہما کہ ذمہ داری شن سرا اتکا، ہما تنظیمی ذمہ داریاں صحیح معنی ءَ پورا کناں۔ شما گوش دارگ ءَ باز باز مہربانی۔